السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑ ئے۔ سجیں چہ ساری ءَ اگاں انگت تک شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگ ئے تو پہلا پلیز منی چینل ءَ سبسکرائب بکن ئے۔ اے بالکل فری ایں، ایشی ءِ کوئی چارجز نہ لگنت شمارا۔ مرچی من شمے واسطہ آرتا شوکیں بہائی دوچی ایں گد۔ سجیں چہ پہلا سوٹ ایں، اے دوچی ایں کمپلیٹ تھری پیس سوٹ، ایشی قیمت ایں 57,000۔ دومی نمبر سرا اے اسپیتیں سوٹ ایں، مکمل تھری پیس سوٹ ایں، پشک شلوار گشان و دوچ ہمیشیں کہ ہچو باز صاف نیا، بلے ہمیشیں کہ گزارا استا۔ و ایشی علاوہ ایشی دوچاں چہ ظاہر بی کہ ایشی کانٹوک و ایشی جو استیں چکن سجگا مشین ءِ دوتکگینا۔ و ایشی علاوہ اے گلابی سوٹ ایں، اے باز وشیں سوٹ ایں، شما گندگ کت کنے، ایشی و دوچ بھی سک صاف ایں، و ایشی پٹ بھی ٹک کتگا۔ او دیمے پشت پٹے دوئیں ٹکاں، اور اے بھی تھری پیس سوٹے بزاں پشک شلوار گشان۔ اے مکمل سوٹے قیمت صرف 67,000 ایں، اور اے قیمت ءَ اے سوٹ باز شر رسگ ءَ ایں کہ نوکیں دوچ ایں و باز صاف دوتکا، اور لینتھ ءَ شما چارگ کت کنے دراجی 44 انچ ایں۔ اور اے آستوکے ٹک انت، دیما مکمل سوٹا پیشتر نی، اور اے فوٹو توکا کمو مختلف گندگ کئیگے۔ مرچا باندا ہمے جو چلگے گلابی کہ بانورانی ہمے گلابی کنگے یا ہما ٹائپ گلابی رنگے سوٹے، باز خوبصورت لگگے۔ اور ایشی پشتے پٹانا بچارے، جیسے کہ من گوشتوں ٹکا، بزاں کہ اے سوٹے دیمے پشتے پٹ و دامن پورئی ٹکا۔ و ایشی علاوہ سوٹ باز خوبصورت لگگے، دوچی و سک باز صافا۔ اے دگہ یک سوٹیں، ایشی قیمت ہم 67,000 ایں۔ اے بھی باز صاف دوتکگیں سوٹیں، ایشی گشانے گنا اور شمارا تھری پیس سوٹ ملگ ءَ ایں۔ ایشی بھی پٹ دامن نوکیں اسٹائل چہ دوتکگا و دوچے مطابق ایشی پٹاں بالکل۔ و ایشی علاوہ یک کلیئریں فوٹو بھی شمارا ما پیش دارگا اوں ایشی کہ شما بچارے بالکل صاف دوچاں۔ او گدے رنگ جمو ایں، بزاں پرپل کلر ایں۔ فوٹو توکا برائٹنس کم زیادہ بوگے وجہ چہ کم مختلف گندگ کائیگیں۔ ایشی علاوہ بھی باز شرے شرے ڈیزائن ایں، لیکن آئی چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ مئے واسطہ دوستی و محبت ایں۔ ایشی علاوہ اے سوٹیں اورنج کلر ایں، نیشنل پارٹی ایں۔ مکمل تھری پیس سوٹیں، پشک شلوار گشان و نوکے پٹ و دامنانی گوما اور۔ ایشی قیمت ایں 68,000 یعنی 68۔ و ایشی علاوہ اے سوٹ، اے شمارا باز مناسب قیمت ءَ کپگ ءَ ایں۔ اے پوریں سوٹ یعنی تھری پیس سوٹیں، پشک شلوار گشان و آستوکانی چو ٹک مانا۔ ایشانی گنا اور اے 52,000 شمارا کپی، یعنی 52۔ ما اصلا انگلش توکا پمیشا پدا رندا ایشانا گوشیں پرائز نا، قیمتانا، تاکہ اگہ یکے را کنفیوژن بہ بی، ایرا سمجھا میتیں، گڑا شری سرا سمجھگ کت بکنتیں۔ دوچ شمے دیما ایں، سک صافیں دوچ ایں۔ مرچیگی واسطہ ہمیچو، نوں باندا ملیں یک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching, thanks for supporting. اللہ حافظ۔